دلی‌سی اولدو، من هیجان. سن. جاوید. آستارانین گؤیلوسونه اوشاقجا بلنمیشم. آنا خزر دؤشلریندن دوز ایلییی بنمیشم. سؤل‌تپه‌ده چیچکلنیب، قوشا چایدا گوللنمیشم. سؤل‌تپه‌نین دوزلرینده دور ورجان. من قومومون آرخاسی اولماز، یئری دؤنمز تورکم من. کؤهنه باکی، قوجا تبریز، ییخیلمایان ارکم من. کلیبرین برج قالاسی، آغ جاویدان اوغلویام. دور بیله‌سن، دور بیله‌سن. اولو تانری‌نین آدی ایله. بوگونکو قورولتایدا آی رحیم‌زاده. بیر مقدس قورولتای یاراداجاغیق. بیر بالیغی یاشادان سو اولسا، بیر میللتی، بیر دیلی یاشادان، بیر فرهنگی اونو یاشادان دیلیدیر. آذربایجان میللتی، آذربایجان ایگیدلری، آذربایجان قهرمانلاری بو گون دوستاقدادیر. ندن دوستاقدادیر؟ 15-مینجی ماده‌ی قانون اساسی، دیل، آنا دیلی. 19-مینجی ماده، اقتصادی برابری. 27-جی ماده‌ی قانون اساسی، حقوق برابری، حقوق شهروندی. بونا خاطر، بونو ایسته‌مک اوچون زیندانلاردا آیاقلارینین آلتینی زیندان اؤپک. قارا میله‌لرین دالیندا سیامک‌لر یاتیبدیر. سیامک‌لر اؤلمه‌ییب. بورا ییغیشان هامیسی بیر سیامک‌دیر. بورا ییغیشان هامیسی بیر سیامک‌دیر. بو گون سیامکین شکلینی بیز باغریمیزا باسیریق. آمما یقین بیلسین دؤولت، سیامک بیزیم اوره‌ییمیزده‌دیر. جانیمیزدا یئری واردیر، قانیمیزدا یئری واردیر. سیامک تک دئییل. سیامکین دالیندا بیر میللت دایانیب. آذربایجان میللتی. شرفلی میللت. اولو بابک کیمی قهرمانی اولان میللت. بو قالا، باز قالاسی، آتا بابک قالاسی سیمگه‌دیر. دوشمان قارشیسیندا، 22 ایل دوشمان قارشیسیندا دایانیبدیر. ظلمه باش اَیمه‌ییب، اَیمه‌یه‌جک اونون جاوانلاری. سیامکین یولو بو گون داواملی اولوب اولاجاق. سیامکین یولو داوام ائدیله‌جک. زیندانلاردان آزادلیغا دوغرو یول آچاجاغیق. یاشاسین وطن، یاشاسین شرف. شرف دئینده دیل، دیلیز شرفدیر. بو شرفی ساخلایین. یاشاسین امک.